أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات بيبي آدھی اے جے آگئے ہوتا بسم اللہ اے جنت دے رضوانے ذرا دیر کرو رک بیر ونجو میرے آئے بیٹھے مہمان. دنیا فقط دو عبادتہ نے پڑھنا نماز دا رونا حسین بادشاہ دا. آج ہے 24 محرم کل 25 محرم میں سادات دے گھر سیدادہ ایک قضیہ نہیں دو قضیہ سید سجاد جناب فضا دنیا تو ٹرے نہیں شاہ میں چھپی کو دفن کی تاس سیدہ دائدہ دی یا وطن جلوں بی بی آدھی ایک گیندہ وطن کیڑا وطن میرا ہوا وطن جتا میری رول موئی دی کبر آباد. میں بسم اللہ کرم 35 سال سیدادہ میں اکھا نالو جا دیکھ کے آیا مسافران لے قبرستان تو لے کے آلیا سین دی قبر تک سفر بندہ ہے 13 یا 14 کلومیٹر. 35 سال اتنا ٹری آئی جو راہ بن گیا ہے. میں بسم اللہ کر آپ ممبر دی قسم جڈستے زنداری گھلے آمون دے بھار مٹی دے جان پی آئی رو پی آدھی آئی علی دی دیو ان میں تھاک پی آباد. میں بسم اللہ کر آپ 35 سال علی دی دید قبر دی مجاوری کی تیس رہی گیرہ کو پانی پلواوے جڑا لوگ پانی پیلوینا آنکھیں نمائی جنگلے چپیٹھی ہیں کائی پانی دی اجرات مانگ بی بی آدھی اور کچھ نہ مانگ دی دعا مانگو شالا میرے سجادی رات رکھ پوے آباد. میں بسم اللہ کر رہا مسائے بیچ منت نہیں ہوں دی ازادار دے دلیچ قبر حسین نے یہ جتنی جگہ خالی پہ یہ خالی نہیں اتھے انبیاء بیٹھے ذکر دے وارث موجود ہیں پردے دے اندر علی دی دی آئی بیٹھی بی بی آدھی اور کچھ نہ منگ دی دعا منگو شالہ میرے سجادی رات رکھ پوے دنیا دے دکھاں تو آزاد ہو کے حسنین دی ماں جڑا قبر دے اندر آئین نکیرین نے آکے سوال کیتے میری پاک شاہین جڑا جواب دیتا ہے سیدادہ ایک وین دی شکل سنا منا چاہنا ذرا دیر کرو رک بیر ونجو میرے آئے بیٹھے مہمان بی بی آدھی اکے تاک پیشا مدیاں
جس بادشاہ دی مجلس تے آئے بیٹھے ہو حسین سیدزادہ ایڈا مظلوم ہے ہر مرن والے نوں چار چیزاں دی ضرورت ہندی ہے پہلے غسل بعد وچ کفن اوندے بعد جنازہ اوندے بعد دفن ممبر دی قسم ہے حسین ایڈا غریب ہے انہاں چوں چیزاں چوں غریب کو ایک شے بھی نہیں ملی میں بسم اللہ کراں حسین نبی کو پیارا کتنا ہے ایک دن تبلیغ تو نبی فارغ ہو کے گھر ولے آندے ہن ایک مدینے دی عورت بابا جی اپنے بچے کو مریندی پی آئی نبی پوچھا ہے جے کو مریندی پی ہے تدا لگدا کیا ہے ہاتھ جوڑ کے آدھی مولا میرا پتر سیدا دا اے دسا ایندا نام کیا ہے آدھی مولا ایندا نام حسین منبر دی قسم جدا حسین دا نام آیا ہے نبی دی داڑی سیدادا اگر ایندا نا حسین میں نبی تیری منت پیا کرے نا اج دے بعد کو مارے نہیں آباد رہو میں بسم اللہ کراں چھڑا نا دا حسین نبی تو برداشت نہیں ہویا اللہ جانے او کی ہو جا ویلا ہو سی جدا 900,000 مارن والا آئی اکا بھن آ دیا نا مارو اندے چھڑاون والے ٹر گئے آباد میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں سیدادہ مرد ہو کے دین بچاونا سوکھا ہائی مستور ہو کے حسین بچاونا بہت مشکل ہائی نانے دے شہر چوں دو بھین بھرا ٹرن بھرا ٹریا ہائی نانے دا دین بچاون دی خاطر بھین ٹری آئی نانے دا شبیر بچاون دی خاطر جتنے مولا دے مدہ خان تشریف فرماؤ ہر مدا خان یا جتنے عزادار ہیں میں بابا جی علامہ ناصر تو یہ جملہ سنے آئی اوپر دے بیان اگر جس دن وچ کوئی عزادار حسین مظلوم دے غم وچ نہ روے او سمجھے جو او دن میرے واسطے فضول گزرے ایک ہنج آوے حسین مظلوم کو رنے کرو تیری ہنج شبیر دے زخم دا علاج اے بسم اللہ کرا اے رونا علی دی دھی دی حسرت ہے جڑی سکے بھرا دلاش تو انج لنگی آئی جویں لگ دئی کچھ ناش یا رب وسے جان دے دل بر حسین آباد رہو غریباں دی کہانی ہے غریب بن کے سنیا کر میں بسم اللہ کرا زین تو لتائی اکبر حسین بھلا حسین تری کو کم منظور کرے میں بسم اللہ کرا مسافر دا سفر سیدادا مک گیا ہے علی دیدی دا سفر نہیں مکیا آباد رہو میں بسم اللہ کرا مجلس تا ہن شروع ہوئی ہے جدا مجلس ختم ہو سی کہے مومن ایک میر سفر کرنا ہو سی کہے مومن دو
تیار کرنا ہو سی منبر دی قسم اے کوئی او جے مسافر ہے جنہ شام وجنا ہے آباد رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا مصائب وچ منت نہیں ہوندی آزادار دے دل وچ برے حسائے نے ہر نمازی نماز پڑھن دے بعد سید ادا دعا منگدا ہے اج دی مجلس وچ میں علی دی ایک دعا پڑھنا چاہنا مغرب عشاء دی نماز دے بعد مصلی تے بیٹھی آئی 18 بھراواں دی بہن جدا حسن بھرا خود دی آئی آدی آئی امیریاں مانے جدا حسین بھرا خود دی آئی آدی آئی بعد نظرہ تو محفوظ روئے منبر دی قسم ہے جدا غازی بھرا خود دی آئی وات لمیاں دعائی نہیں منگدی اکا دعا منگدی آئی آدی آئی میں او تائیں جیواں مان ہن علی دیاں دھیان جناب عباس ہے میں بسم اللہ کرا سیدا میرے رات رون والے مولا تے ایک بندے نے سوال کیتا مولا تہاڈے چاچے اور دنیا تو ٹرے زیادہ چاچے عباس دا نام چاہ کے کیوں روندے ہو منبر دی قسم اے باکر دے بابے دی رات ودھی آئی سید آدھا ہے جتنے میرے چاچے دنیا تو ٹرے نہ انہاں دے ٹرن دے نال ساڈا نقصان تا ہویا ہے چاچے غازی دے ٹرن دے نال ساڈا بچیا کچھ نہیں آباد رہو میں بسم اللہ کرا جی حق کے مظلوم دے غم وچ رون دا میں بسم اللہ کرا جدا غازی بھرا خود دی آئی لمیاں دعائی نہیں منگدی اکا دعا منگدی آئی آدی آئی میں او تائیں جیواں جے تائیں تو جیویں آباد رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اے دعا علی دی دین منگیے حکم دیو دساوا عباس کائی دعا منگیے یا کوئی نہ قدماں تے ہاتھ لا کے آ دے عالم میں وی او تائیں جیوا جے تائیں تو جیوے آباد رہو میں بسم اللہ کرا منبر دی قسم اے سیدہ عباس مولا جدا پانی بھر کے واپس ولے آن اچھے جے ٹبے تے چڑھ کے فضل دے بابے نے نو لکھ دے نال اک گل کیتی آئی سیدہ دے میں علی دا بہادر پوترا نو لکھ دی موت میری موٹھے چ سیدہ دے لڑدا میں نہیں میں نال اک وعدہ کرو سیدہ دے جتنا مارنا نے مینو مارو میرے لہن دے بعد میری بیڑی نکو جنا کھائے غازی آد ہے او علی دیاں شریف دھیاں ہے یہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سیدہ بازو قلم تھی گئے جنا بازوان دلال بیڑی دے برکے بنائیں دہائی عباس مولا تو زین چھٹی ہے حسین تو زمین چھٹی ہے اٹھ دا باندا بڑی مشکل دنال حسین مقتل چایا منبر دی قسم اے عباس مولا دے سجے بازو تے نظر پئی آس بازو چا کے چمیا سرو کے آدا اے بازو نہیں میری زینب بہن دا برکا ہے آباد رہو
میں بسم اللہ کرا سید آدھا بازو نہیں میری کلسوم بائر دا برکان علی اکبر نو برچی لگی ہے شبیر غریب نہیں سجایا قاسم دلاشت گھوڑے بھائد لائن حسائن غریب نہیں سجایا منبر جی کے سمیں جڑا غازی آکھا مولا اون میں لہدا پیا شبیر دوں میں آسار تدا کے آدن لوگو اون میں غریبا آب آدھ رہا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا مجلس میرے حصہ جی ہو گئی دو دے دو ویڈ بھائی کو منبر دے وہاں عباس مولا دلان دے بعد حسین غریب سجوایا اکھین آل سیدادہ میں او جاد ایک آیا جتا بھرا کسدا پہ آئی دب این دہ دی کھڑی آئی خنجر دیدار دے تھلے او گردن بیر کے آد آئی بیر نیا میں تیرا برکہ میں نو بہو پیارا آباد رہو میں بسم اللہ کرا فوجیان دی بھیڑ چگزر دی ای شبیر دی تسیدی زخمی پیون ملانا ہی کھڑی ہے سید آدھا میری دی فوجیان دی بھیڑ چگزر کے کیویں آئی ہیں رو کیا دی وے بابا دیکھنا یہاں اسلام نماز کیویں پڑھتا ہے آباد رہو میں بسم اللہ کرا بڑی روانیت مجلس میں بسم اللہ کرا بی بی آدھی دیکھا نہیں اسلام نماز کی میں پڑھتا ہے سیدادہ وطن اٹھری آئی علی دیدی ہر منظر تے پوچھنی رہی ہے حسین پیاس لگی آئی پانی دیوا جناب بطول دی وصیت آئی زینب دی خیال رکھے میرے حسین و پیاس بہو لگ دی ہے آباد رہو میں بسم اللہ کرا اور منظر تے پوچھ دی رہی ہے حسین ویر پیاس لگی آئی پانی دیوا علی اکبر نو برچی لگی ہے شبیر پانی نم گیا قاسم دلاشت گھوڑے بھائدرائن حسین پانی نم گیا او جوانا او جڑا شبیر سجدے سا رکھائے شمر بغیرت پہلی ضرب چلائیے خنجر دیدار دے تھلے او گردر بیر کے آدائی زینب بین پانی دے کسدے بھراد مخاطبوں کے سیدادہ علی دیدین ایک درد بھرے آوین کیتا ہے وہ آوین سنا ونا چاہنا میں بسم اللہ کرا بی بی آدھی آزمان نہیں پتران او موئی کو سادیا کھی ای بھین بھرا کو روکے آدھی آئی تیڈائیت خنجر دے پانی منگنا نہیں بھلنا آن دے آباد رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا وہ تیڈائیت خنجر دے پانی منگنا نہیں بھلنا علی کی دھیدہ جواب سنے جے ماتن کرنے تھا میں بسم اللہ کر بی بی آدھی یو نال تبے دے او دے دی کھڑی ای تڑپا نہیں اجڑی ماں کو روکے آدھی آئی جے پیاس بہو مجبور کی تئی ساد مار عباس بی بی آدھی اے میرے غالی نو ساد مار آباد رہو میں بسم اللہ کرا
میں بسم اللہ کر آخری وائن مجلس میرے حصے دی ہوگی سیدادہ اس کمینے پہلی ضرب چلائی ہے مظلوم دے لب ہلین اس کمینے سمجھائے جو حسین میں کو بد دعا پیا کریندا ظالم آدم لباں تے کان رکھے آن مظلوم نے قاتل دنال سیدادہ جڑی گل کی تھی اوہا وین پڑھنا چاہنا سیدادہ کال قتل نا سامنے او بھیڑی دے کند کر کے خنجر چلا ہے سیدادہ میری دی آگئی کول میں دینا ہاتھ ظلفا میں چھے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا وہ مدیدی آگئی کول میں دینا ہاتھ ظلفا ویچ اگلی گل سنے جی ماتم کرنے کا آباد رو سیدہ دا کیوں لاش کو قتل او کرے دائیں گئی ای پتر دی موت مکاہے سیدہ دا میں زندہ رہے کے کیا کرنے جتے نہیں عباس ہے سیدہ دا میرا لازی ٹر گیا ہے روکنا لا کوئی نہیں رہ گیا سیدہ دیو میرا شیر بیرا میں کلا پیا مریدہ سیدہ دیو میرا دلیر بیرا میں کلا پیا مریدہ